السلام عليكم ورحمة الله وبركاته، مساكم الله بالخير جميعا متابعين هذا المقطع. شوفوا يا اخوان، هذه افلون 2014، شوفوا شلون مشتبه بالكامل، والله ما قاعد فيها الا الاشياء الحديد، جميع الاشياء البلاستيك كلها ذابت. شوفوا شلون من داخل، والله ما قاعد الا الاشياء الحديد. بس في شيء غريب. وش هو الشيء الغريب؟ وش هو الشيء الغريب؟ الشيء الغريب الاوراق هذه، كتاب الله. شفت شلون؟ سبحان الله، ما قعد الا هالاوراق ما كلتهم النار. كتاب الله الجديد، سبحان من قال ان انزلنا الذكر وان له لحافظون. شفت شلون؟ موتر بالكامل بالكامل، ما قعد منه.